بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع لہتے ہنچیں سوالاتانی بابتا انت کہ اے سوالاتاں ماہ رمضان المبارک تہا بازیں مردمے گوں کثرت گوما جست کنت۔ تقریباً 13 سوالاں، ما اے سوالاں یک یک کے زیریں مختصراً۔ اولی سوال ہمیشیں کہ یک انسانے کہ لوٹی روچگ بی باندا، مثال کے طور پر آ کدی نیت بکن اور آیا نیت لہتے خاصیں الفاظ ہستاں ولا نیستاں؟ و ہم جست کناں کہ ماہ رمضان المبارک واسطہ ہر روچ ما نیت بکنیں ولا اناں؟ تو اشی جواب چو اے وڑا انت کہ واجب انت انسان نیت بکن ہما روچگ واسطہ، ہما روچگ کہ واجب انت، انچو کہ رمضان روچگ انت۔ دلیل، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان، انچو کہ مسند الامام احمد، سنن ابی داؤد، سنن ترمذی، صحیح ابن خزیمہ حدیث انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی کہ من لم یجمع الصیام قبل الفجر فلا صیام له، ہر یک انسانیا فجرا چی پیشتر نیت نکو، فلا صیام له، آئی روچگ حساب نہ انت، شی روچگ نہیں، شی روچگ حساب نہ انت۔ و ہنچو کہ ما گوشتگا کہ اے کجام روچگا گوں تعلق داری، اے شرط ہما روچگ کہ واجب انت، ہنچو کہ ماہ رمضان مبارک روچگ انت۔ انگا یک نفلی روچگی بی بی تو اے شرط اودا لازمی نہ انت کہ انسان لازم شپا چی نیت بکن۔ اے نی سوال اولی حصہ۔ نی یکے جست کن کہ آیا نیت خاصیں الفاظ ہستاں؟ نہ منی عزیز، نیت خاصیں الفاظ چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ثابت نہ انت۔ انگا یک انسانے سحرا پاد اتک، سحر کنگ واسطہ، بزاں کہ آئی نیت کو۔ اور ہر یک انسانے کہ زاں ماہ رمضان مبارک داخل بیتا نی باندا روچگی شروع اور اشی عادت ہمشیں کہ اے ہرچ رمضان یا روچگ بی، بزاں اشیا نیت کو، پرچا کہ اشی عادت انت۔ تو خلاصہ ہمشیں کہ نیت خاصیں الفاظ نیستاں۔ و ہم بایدیں کہ مردم اے مسائلان تہا تشدد مکن، نیت مسائلان تہا، پرچا کہ اے مسائل انسان براں وسواس دا سر کننت، وہم دا سر کننت۔ و ہمے سوال آخری حصہ ہمیشہ کہ انسان واسطہ کافی ہیں کہ انسان یہ نیتی بکن پورے ماہ، ولا اناں ہر روچ واسطہ یک نیتی لازمی انت۔ تو اے مسئلہ علماء کرام درمیان یک اختلافی مسئلہ ہے، لیکن راجحیں قول واللہ اعلم ہمیش انت، چونکہ شیخاں ہوں ذکر کتا کہ یک نیت انسان واسطہ کافی انت۔ انسان اگر نیت کو کہ من پورے ماہ روچگ باں، آ نیت انشاءاللہ انسان واسطہ کافی انت۔ الا دا شیخ ذکر کتا، انگا انسان روچگ درمیان اوشتاتا یک عذری واسطہ، مثال کے طور پر انسان بیمار بی، شو سفرا، یا کہ نہ جنین آدمی مثال کے طور پر آئیے ہما شرعی عذر ات، تو ادا وہدے کہ اے اوشتاتا، ادا نی شیخ ذکر کتا کہ آ بایدیں پدا نیت بکنن، پرچا کہ اے درمیان اوشتاتن، اشان نیت کتگا پورے ماہ ہے، لیکن یک عذری وجہ چی اشانی اے نیت مکمل نہ بیت، لہذا اشان پدا نیت کنگی انت۔ وہدے کہ اے پدا روچگا شروع کننت، پدا یک نیتے بکنن، پورے ماہ واسطہ اشان کافی انت۔ لیکن اگر یک انسانے گوما اے مسئلہ پیش نیاتکا، انسان واسطہ یک نیتے کافی انت، آ پورے ماہ رمضان المبارک واسطہ انشاءاللہ یکی نیت کافی انت۔ اے برحال اولی سوالا۔ و دومی سوال ہمیشیں کہ مردم اشیا گوں کثرت گوما ماہ رمضان مبارک تہا جست کننت کہ آیا جائزیں یک انسانے ماہ رمضان المبارک تہا وہدے کہ روچگ حالتا انت، ورگانی تاما بچشی؟ تو اشی جواب چو اے وڑا انت، بلے ہو جائز انت وہدے کہ حاجت بی۔ بغیر حاجتا علماء کرام شان کہ مکروہ انت۔ اور ہرچیا کہ ورگانی تام کہ چشے، اے نہ کہ تو پدنا شان ایر برے نہ، ایر بر تی روچگ شو، تی روچگ پروشت۔ پرچا کہ باید تی سرا ہمیشیں کہ تو شان بکشے، اے نہ کہ تو شان ایر ببرے۔ تو اے دومی سوال انت۔ سیمی سوال لہتے مردم جست کن کہ بلغم ایر برگ روچگ حالتا آیا روچگا پروشی ولا اناں؟ اے یک اختلافی مسئلہ علماء کرام درمیانا، و انچو کہ شیخا ذکر کتا، صحیح قول واللہ اعلم ہمشی کہ آ انسان روچگا نہ پروشیت، پرچا کہ اے ورگ و چرگے نہ انت، نہ ورگ و چرگے برابر انت۔ ہوں اولاتر ما گوشی انچو کہ شیخا ہوں ذکر کتا، اولاتر و بہتر و شتر انسان واسطہ ہمشی کہ اشیا بکش، اے نہ کہ تو شا ایر برے۔ تا یک اختلافی مسئلہ ہے، انسان ہمیں چیزیں دائما کوشش بکن کہ اختلافی مسائل تا وترا بکش۔ و چارمی سوال ہمیشی کہ یک انسان انگا ورگا انت، اور ہمیں ورگ درمیان آیا فجر اذان گوش داشت، آیا ای واسطہ جائز ہیں کہ آ ہمیں کہ ای دستا انت، سواء یک لقمہ بی بی یا کہ انا یک دپارے بی بی، یک گلاسے بی بی آپے، یا کہ نہ ہر چیز اش دستا انت، آیا جائز ہیں کہ ای اشیا بوا ولا انا؟ اشی جواب چو ای وڑا انت، بلے ہو جائز انت۔ ای انگا بوارت ہما چیز کہ اشی دستا انت، فجر بانگا گوش دارگا انت، اور آیا بوا اش واسطہ جائز انت۔ دلیل سنن ابی داؤد حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اذا سمع احدکم النداء والاناء على يده فلا يضعه حتى يقضي حاجته منه۔ نی یکے جست کن کہ چی واسطہ جائز انت تو فجر بانگ بیگا انت۔ ادا شیخ ذکر کتا گوشی کہ فجر یکیں پارگا در نہ، بلکہ آ آستہ آستہ ظاہر بی، آستہ آستہ در کے۔ لہذا انگا دو مردم بچارنت کہ فجر کجام ٹیما ظاہر بی و در کے طلوع فجر، اشان درمیان ہوں اختلاف بی۔ رب العالمین سبحانہ وتعالی تو قرآن پاک تہا ارشاد فرمیت، وکلوا واشربوا حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود من الفجر۔ اور اصل ہمشیں، انچو کہ شیخاں ودا ذکر کتا، اصل ہمشیں کہ شپ باقی انت، لہذا انگا یک انسانیا ورگ وا اور بانگو بانگ دیگا انت، آئی واسطہ جائز انت۔ لیکن ما بزانیں اے یک اختلافی مسئلہ علماء کرامن درمیانا، یک شدید اختلافی مسئلہ۔ لہذا ما پدا ہوں گوشیں کہ چوشیں اختلافی مسائلاں چی وترا بکش۔ بانگ کہ بی، گڑا مناسب چی؟ مناسب ہمشی منی عزیز کہ تو وتی سحرا، سحورا چہ بانگا چی پیستر ہلاس بکن، تاکہ تو چوشیں اختلافی مسائلاں چی وترا در بکنے۔ تو بہرحال ما سحور بابت گپ جنگا اتیں۔ سحور روچگ دار حقا سحور یک سنتے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اشی حکم داتگ، انچو کہ صحیح بخاری صحیح مسلم حدیث ہیں، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ سحر بکنے، سحر تہا برکت ہست۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، انچو کہ صحیح مسلم حدیث انت، مئے اور عیسائی اور یہودیانی روچگ درمیانا یک فرقے ہا، آ فرق چی انت؟ آ سحر ورگ انت، آ اکلت السحر انت، آ سحور انت۔ و سنت ہمشیں انسان وتی سحورا لیٹ بکن، فجر بانگا چی پیسرتر، و بہتر ہمشیں انسان واسطہ کہ انسان سحرا چی بوا نا انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ نعم سحور المؤمن التمر۔ اور اے سنن ابی داؤد حدیث انت، اور اے سنن ابی داؤد حدیث انت۔ اور وہدے کہ انسان تو انگا سحر کنگا بے، اے درو سنتا پیغمبر صلی اللہ علیہ وسلم تی دل تہا موجود ببا، اشان نیتا بکا تاکہ ترا سنت سرا عمل کنگے اجر برسی۔ پنچمی سوال، ماہ رمضان مبارک تہا مردم ایشی جست کننت، دبوج وقت کدیگ انت؟ دبوج وقت ہمشیں وہدے کہ روچ ایر شو، بمعنی کہ اذان لازمی نہ انت، چیا لاتے بانگو لیٹ کنت۔ اور رب کریم سبحانہ وتعالی قرآن پاک تہا ارشاد فرمائنت کہ ثم اتموا الصیام الی اللیل، لیلا چی مراد وہدے کہ روچ ایر رو، غروب الشمس کہ بیت، نی انسان واسطہ جائز انت کہ آ دپا ببوجی، دبوج بکا۔ بلے بانگو بانگ نہ داتگ، پرچا کہ انچو کہ مگو لہتے بانگو لیٹ کن، اور ما تو تو بزانے کہ روچ ایر شتا، لہتے مردم ٹیما چاریت، لہتے مردم ریڈیوی گوش داریت، عربی تنشتہ الاذاعہ، چہ اودا بانگ دینت، انگا وہدے کہ روچ ایر رو اودا بانگ دینت، پرچا برے انچو کہ ما گوشتگا لہتے مؤذن بیچارہ لیٹ کنت، بیت کہ آیانی کرا یک عذرے ہا۔ لیکن شاہد ہمشیں کہ دبوج وقت کدی شروع بی، ہما ٹیما روچ ایر رو۔ اور سنت ہمشیں کہ انسان دبوجا جلدی بکنا۔ انگا روچ ایر شو فوراً دپا بوج، دبوج بکن۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، چونکہ صحیح بخاری صحیح مسلم حدیث ہیں، مردم خیر تہا انت ہما وہدا دا کہ آ وتی دبوجا جلدی کننت، وتی دپا جلدی بوجنت۔ و انچو کہ مگو انگا روچ ایر شو فوراً نی انسان دپا بوجیت۔ اور سنت ہمشیں وہدے کہ انسان و دپا بوجی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنت ہمیں بیتا، انچو کہ سنن ابی داؤد حدیث انت، حتی انس رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی دپ بوتکا گوں پپکانی گوما، انگا اے نہ بیتگا گڑا نائے گوما، پیغمبر صلی اللہ علیہ وسلم نا وارتگ، انگا نا ہم نہ بیتا تو حسا حسوات من ماء، انگا پپک نے، نا نیست، گڑا انسان چہ آپا شروع کنت۔ انسان واسطہ جائز انت کہ انسان ہر چیزی بوا، دپٹے تو بوجے تو شیرے ورے، لہتے ما گندے ماشاءاللہ دست رو اینگو پکوڑے نیمگا، تی دست اینگو رو شربتی نیمگا، جائز ہیں، لیکن اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنت انت۔ تو انسان کوشش کن کہ چوشیں مبارک سنتاں سرا عمل کنت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنتاں زندگ کنت۔ دگہ یک مسئلہ ہا، لہتے ملکان تہا اودا انسان روچگ انت بیچارہ، لیکن اودا ورگ آیانی کرا نیست انت۔ ادا شیخ ذکر کتا کہ روچ وہدے کہ ایر رو تو آ دل تہا ہمیں نیتا کننت آیاں وتی دپ بوت، پرچا کہ آیانی کرا ورگ نیست انت۔ اور ما کہ مسلمان انت، مئے سرا واجب انت، ما انگا زانیں چوشیں ملکے، چوشیں مئے براتے، سیادے یک انچیں جاگہے انت کہ آئی کرا دپ بوج واسطہ ورگ نے کہ آ دپا بوجی، ما لازم آیانی کمکا بکننت، لازم آیانی کمکا بکننت۔ پدا خاص کر چوشیں مبارکیں ماہ تہا، اے درو صدقہ خیرات تہا شمار بیت۔ تو شاید ہمشی کہ اے پنچمی سوالا کہ دبوج وقت کدی شروع بی۔ و ششمی سوال ہمشی کہ لہتے مردم جست کن کہ یک انسانے ماہ رمضان مبارک تہا روچگے حالتا انت اور آئی دزماز گے، وہدے کہ گلگل کنگایا، گلگل جنگایا، تو لہتے آپ بغیر اختیارا اش نکا شو، آیا اش روچگ پروشت ولا انا؟ جواب ہمشی کہ اش روچگ نہ پروشت، اش روچگ برابر ہے، پرچا کہ اے غلطی سرا بغیر اختیار اش گما اے مسئلہ پیش ات۔ و رب العالمین سبحانہ وتعالی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، وليس عليكم جناح فيما أخطأتم به ولكن ما تعمدت قلوبكم۔ تو اے ششمی سوالا۔ و ہفتمی سوال ہمشی، اشیا ہوں انسان گو کثرت گوما ماہ رمضان مبارک تہا جست کننت کہ آیا انسان وہدے کہ روچگ ءِ حالتا انت، آئی واسطہ جائز انت کہ آ گلگیٹ استعمال بکن ولا اناں؟ گلگیٹ جنگ روچگ ءِ حالتا جائز انت ولا اناں؟ شیخ ءَ ذکر کتا ادا کہ روچگ ءِ حالتا گلگیٹ جنگ جائز انت، بشرط کہ انسان تو ہچ ایر مبر، چیزے انگا تئی نکا شوت تئی روچگ پروشی۔ و ادا شیخ ءَ ہوں ذکر کتا کہ بہتر ہمیش انت کہ انسان اے صفائی ءَ شپ ٹیما بکن یا کہ نہ فجر بانگا چہ پیسرتر بکنتی۔ تو گلگیٹ ءَ کجام ٹیما استعمال بکن؟ فجر بانگا چہ پیسرتر۔ اور اے ہوں یک اختلافی مسئلہ اے اے زمانگ ءِ لہتے علماء کرام درمیانا۔ اور انچو کہ ادا شیخ ءَ ذکر کتگا مگو کہ بہتر انسان واسطہ ہمیش انت کہ آ شپ ٹیما گلگیٹ بجان یا کہ نہ فجرا چہ پیسرتر، فجر بانگا چہ پیسرتر، تاکہ آ وترا چہ اے اختلاف ءَ چہ بکشی۔ تو اے ہفتمی سوال ءَ۔ ہشتمی سوال ہمیش انت، لہتے مردم جست کن کہ یک انسانے جنابت ءِ حالتا انت، آیا اے انسان لازم غسل بکن چہ فجر بانگا چہ پیسرتر، ولا اناں ایشی واسطہ جائز انت کہ اے سحر بکن تو پد رندا بانگا چہ رند غسل بکن؟ تو جواب چو اے وڑا انت، بلے ہو، انسانے وہدے کہ جنابت ءِ حالتا انت، آئی واسطہ جائز انت کہ آ سحر بکن۔ پرچا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم علیہ الصلاۃ والسلام جنابت ءِ حالتا بیتگ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم غسل کتا پدا روچگ داشتگ اور حدیث بخاری صحیح مسلم تہا انت۔ لہذا اگاں یک انسان جنابت ءِ حالتا انت، سواء آیا وتی جن گوما ہم بستری کتا یا کہ نہ کہ انسان چہ وابا چہ پاد اتک آئی دیما جنابت ءِ حالتا انت، آ انسان دزماز گریت تو سحر کنت اور پد رندا انگا فجر اذانا چہ رند غسل کنت، آئی روچگ بالکل صحیح انت، آئی روچگ بالکل برابر انت۔ و ہمے وڑا اشی تہا داخل بی انگا یک جنین آدمے فجر بانگا چہ پیسرتر آئی جو شرعی عذر انت، آ ہلاس بی، آ پاک بی اور کدی غسل کنت؟ غسلا فجر بانگا چہ رند کنت۔ آیا ایشی واسطہ جائز انت کہ روچگ بی؟ بلے ہو، بالکل جائز انت اور ایشی روچگ بالکل صحیح انت۔ یک جنین آدمی فجرا چہ پیسرتر، فجر بانگا چہ پیسرتر پاک بیت اور آئی غسل فجر اذانا چہ رند کو، آئی روچگ صحیح انت، آ بلے اے روچا روچگ بی، آئی روچگ ہوں صحیح انت۔ تو اے ہشتمی سوال ءَ۔ نومی سوال ہمیش انت اور اے جنین آدمانی گوما تعلق داریت، آیا جائز انت کہ جنین آدم گولی استعمال بکن تاکہ آ ماہ رمضان تہا اے دگہ مسلمان گوما روچگ داشت کت بکن، بہ معنی کہ آئی جو شرعی عذر انت، آ میت ماہ رمضان تہا۔ لہتے جنین آدم جست کن کہ آیا گولی ورگ، گولی استعمال کنگ جائز انت ولا اناں؟ ادا شیخ ءَ ذکر کتا جائز انت بہ یہ شرطیا۔ شرط ہمیش انت کہ یک ڈاکٹرے، شریں ڈاکٹرے، نہ ہرچ وڑیں ڈاکٹرے، نہ، شریں ڈاکٹرے بہ بی، آ بگوشیت، آ فیصلہ بکن کہ اے انگا اے گولیاں استعمال کنت، ایش سرا دگہ یک نقصانے، دگہ ضررے نیست اے جنین آدم سرا، گڑا جائز انت۔ انگا ڈاکٹرا گو کہ اے گولی ترا اذیت دینت، شان تہا دگہ نقصانات ہست، گڑا جنین آدم اے حالتا ایشاں استعمال نہ کنت۔ تو اے بہرحال نہمی سوال ات۔ و دہمی سوال ہمیش کہ مردم ماہ رمضان مبارک تہا ایشا گو کثرت گوما جست کننت اور بیت کہ شما لہتے مردم بگندے آ ایش سرا عمل کننت، آ اے کارا کننت۔ آ ہمیش ما گندے کہ لہتے مردمانا قرآن دستا انت، قرآن چارگا انت، لیکن ہچ وانگا نہ انت، مطلب وتی زبانا سرینگا نہ انت، چمانی گوما وانگا انت۔ چو گوشنت یک انسان شی ما چمانی گوما وانگا کہ نہ دل گوما وانگا انت۔ نی سوال ہمیش انت کہ یک انسانے انگا اے وڑا بکنت، ایشیا چی گوشگ بی؟ ایشیا شیخ ادا گوشی کہ ایشیا قارئ گوشگ نہ بی۔ ایشیا گوشگ نہ بی کہ تو قرآن پاک تلاوتا کنگا ئے۔ ترا گوشگ بی کہ تو قرآن پاک تأملا کنگا ئے، تو تدبرا کنگا ئے۔ لہذا تلاوت واسطہ، قرآن پاک تلاوت واسطہ زبان سرینگ لازمی انت۔ تو اے دہمی سوالا۔ و یازدمی سوال ہمیش انت کہ ماہ رمضان مبارک تہا بازیں مردمے ایش جستا کنت، گوشاں وہدے کہ امام صاحب ترابی نمازا دعا لوٹگا کہ بی، لہتے امام ہمے وڑا دعا لوٹیت، اے دعا ءِ تہا ترتیل کنت، انچو قرآن پاکا وانیت، قرآن پاک تلاوت کنت، دعا ءَ ہوں ہمے وڑا وانیت۔ تو بہتر چی انسان واسطہ؟ بہتر ہمشیں کہ انسان سنت طریقہ اختیار کنت۔ سنت ہمشیں کہ تو خشوع خضوع گوما انسان دعا لوٹیت۔ امام صاحب بغیر ترتیلا، بغیر آواز برز کنگا، بغیر لحن گوما انسان دعا لوٹیت، پرچا کہ افضل تر ہمش انت۔ تو باید انت کہ امام اے مسئلہ شری سرا بزاننت۔ و ہمے وڑا دوازدمی سوال کہ مردم ماہ رمضان مبارک تہا ایشیا گو کثرت گوما جست کننت و شما اے منظرہ گندے ہوں لہتے مسیتان تہا، خاص کر عربستان ءَ، ملک گپا نہ کنیں، عربستان ءَ اے منظرہ بازیں مردمے گندیت۔ سوال ہمشیں کہ یکے مسیت تہا ترابی نماز ہوں شروع انت، مردم ترابی نماز وانگا انت، لہتے مردم لیٹ انت و پشتا نماز انت، وتی فرض نماز وانگا انت، عشاء گا جماعت شانا جوڑ کتگ و عشاء نماز وتی فرضا وانگا انت۔ تو شیخ ءَ ادا ذکر کتا کہ اے یک غلطیں کارے، پرچا کہ اے جو نماز جماعت انت، اے آئی مقصود منافی انت، خلاف انت۔ لہذا شیخ گوشی کہ ہر یکی انگا لیٹ اتک مسیت ءَ، آئی ءَ عشاء نماز نہ ونتا، امام صاحب ترابی نماز وانگا انت، آ امام گوما وتی نماز وانیت، آ ہمے نیت ءَ کن کہ منی فرض انت، بلے امام سنت وانگا انت، ترا بھی سنت مؤکدہ ہے۔ اور وہدے کہ امام سلام ترینت، نی تو پاد کائے، ہما رکعت کہ تی پش کپتگاں تو ہمایاں وانے۔ دو رکعت بنت دو رکعت، یا انا گیشتر بنت تو ہما گیشتریں پش کپتگیں رکعت وتیگا وانے۔ اشیا گوشنت ائتمام المفترض بالمتنفل۔ انگا امام سنتی وانگا انت اور آئی پشتا جو مقتدی انت، آئی نیت ہمشی من فرض وانگا آیاں۔ آیا فرض نیت کتا، تو شیخ ادا ذکر کتا کہ اے جائز انت علی القول الراجح۔ راجحیں قول مطابقا اے جائز انت، واللہ اعلم۔ تو اے بہرحال 12می سوالہ کہ مردم اشیا گو کست گوما ماہ رمضان مبارک تہا جست کنن، تو اے منظرہ شما انچو کہ مگو گندے مسیتان تہا و خاص کر عربستانا۔ و 13می سوال و آخری سوال ہمشی گوشگ من شرطی مرچی موضوع ما ہلاس کنیں۔ لہتے مردم جست کن کہ مقصود چی ہے، معنی چی انت کہ امام نماز ہلاس بکن۔ آ جست کنا پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث متعلقہ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث بابتا جست کنن، انچو کہ سنن ترمذی، سنن نسائی، سنن ابن ماجہ حدیث انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ ہر یک انسانی امام گوما نماز بوانیت قیام اللیل، دا کہ امام ہلاس بکا، آیا چی ثواب رسی؟ کتب لہ قیام لیلہ، اشیا ثواب رسی بزاں کہ اشیا پوریں شپا قیام اللیل ونت۔ تو آ جست کنا کہ اشی معنی چی انت؟ اشی معنی ہمیشیں کہ تو امام گوما نماز بوان، ترابیا یا کہ نہ قیام اللیل پورے نہ امام گوما نماز بوان، دا کہ امام صاحب آخری رکعت سلام ترینی، ادا بزاں کہ امام صاحب نماز ہلاس کو۔ اور حدیث مقصد ہمشیں کہ انسان ماہ رمضان المبارک تہا امام صاحب پشتا پوریں ترابیہ بواننت، پوریں قیام اللیل بواننت۔ درمیان بغیر عذرا، بغیر وجہ، بغیر سببا مستا در کاینت۔ ما گندیں لہتے مردم دو ترابی وانی در کے، چار وانی در کے، امام صاحب دنگا تا نماز وانگا انت۔ اشاں وترا ثواب و مزد و اجر چی وترا وتش محروم کو۔ لہذا ہر یک انسانی انگا امام گوما ترابی وانگا انت، قیام اللیل وانگا انت، آ پورے نہ بوانی پدم دا مسیت درا، تاکہ ترا اے عظیم اجر برسی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کہ کتب لہ قیام لیلہ، بزاں کہ تو پورے شپا نماز وانت۔ و بیت کن کہ تو نماز چرند، بلکہ روئے وپسے، بلکہ روئے دگہ کارے کنے، لیکن ترا چی ثواب رست؟ گویا کہ تو پورے شپا نماز وانت۔ تو انسان وترا اے عظیمی خیرا چی محروم نہ کنت۔ تو اے چنانچہ مئے مرچیگیں موضوع انچو کہ ما گوشتگا اے لہتی سوالات انت، 13 سوال انت، مردم اشانی متعلق، اشانی بابتا ماہ رمضان المبارک تہا گوں کست گوما اے سوالاتاں جست کنن۔ حالانکہ سوالات سک باز انت، لیکن اے ہنچیں سوالاں کہ ہمک رمضان تکرار بنت اور انسان اشاں گیش چہ گیش گوں کست گوما مردم اشانا جست کننت۔ دعا انت کہ رب العالمین سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے مبارکیں ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات و ہمے رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سر عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔